انمی اوچاش میدونه چند کلون مایدای 18 ساله اوچاش مایده بوده مش میورن تمام چیز دیگه میورن آخه میخرم پگه بعد سر خود بکرم نکرد خدا دادم بده شما من مگه با زندگیم کنه بخیرم آخه بعد سر ما هیچ فایده پدر ترامت همین خدا میته خوش بال تو زنده باشه یک عمر کار کردگیم در حقیقت بابای بلوگر بگنیره این خیلی بابای بلوگر نه بابای همه بلوگرایی انا که پدری همه بلوگرها بابا سلام علیکم دوستان عزیز برادرای قدردان امروز با بابای قند گپ زدم بابای قند انا باباش مرا خواهش کرد که ما امروز در خونه مقصد پدرم میخوام که شما را با پدرم شناس کنم دوست مرا جان بیا ما همجا تر انتظار میشیم اکراستی گپ خیلی ما امروز همه وقت ساعته که بابای قند مرا دعوت کرده در تئاتر هم کورسای ما برآمد دارم در تئاتر لاهوتی امروز پرستو رفته من میخوام که بابای قند جای فرهنگی و فراغتی ببرم من میدونم که بابای قند این همه عمر کردگه هم خیلی تئاتر و جای فرهنگ و مدنیت رفتگی نیست رفته باشم من باید همه اگم کنسرت های چی در رفتگی شو کنسرت ها در مقصد این خیلی جو رفتگی نیست من میخوام که یک تئاتر ببرمش یک غذای معنوی بگیره چی گفتیم برادرو بابای قند مرا انتظاره من بسر همون رفته استم اینا میرین جوی رفته میره در رفته استم همینجا رو دیدم حالا وقت بردم گفتم با شما برابر بگیرم و دیدین آبادی وطن دیده استم برادرو اینجا را 82 وقتش میگفتن کال سال 82 این گلزار رو ببینید برادرو این پرچم و bayrak ببینید برادرو شکرانه الله که به این روز رو رسیدیم فقط خدا را شکرگزار باشیم که ما به این روز رو رسیدیم چی گفتین هک تا یک هک چی چهار این برادر عزیز اینا با این طرفات دومای نه اون استرویکو رفته است اینا برادرها میره ما راست گپ بگم بابای قند اگه مرا پیش دیگه نیست همین بردو بر در اینترنت ها دیدیم با جاش آمده بود مرا غیبت هم کرده بود خاک زندگی همین تو حاجی شدی با خاطر رفاقت سلام میکنی گفته بود مرا اگر این خودت زنگ زدی مقصد من پیش تو نرم تو مرا چی فکر میکنی همون هم تری که ما همین رسم خوبی توجیکان رو ما در حیات من گم نمیکنیم کسی خاطر ما خوشو گپ زد خوشو گپ میزنیم خاطر ما بیزیب گپ زد بیزیب گپ میزنیم ما مردم همین خیلی ما یک رفتار داریم یک کردار داریم یک حیات داریم یک روزمون خروجی رفتن نگیریم تمام دیگه خیلی عادت زاد خود نیست تمام با پیش میخوام زنده باشی برادرای عزیز ایرای گفت شنیدیم ما مسائل تلفنی ما باید قند باید اینجا باشه ما زید میرویم شهر باید میرویم پاورود دا باید قند ما رو انتظار باشیم این هست این نه دوستای عزیز مرده گوریم پیلیکاری نه یکم بوره اینه من دیدم دستم بوره چه خپیدم سربلند باشی من یک گپ پیش که میگم بابا گپ سر نکده بابای بلاگرمون در این کسب ما در این بلاگری ما اگه ما بلاگری بگیم اگه ما در اصل بگیم ما بلاگر نیستیم ما یا هنرمندیم که هنری خمون فقط نشون میتیم و کاری خمون قطعیم لیکن با قول جوانو بلاگر مقصد که این پیریکار بابای بلاگرمون ما در کارای بابای بلاگرم در کارای مامای بلاگرم در کارای کودکای مایدک هم بلاگر در کارای در همین اویله که ما بلاگرا میگیم همه نمادش در کارای نه اینکه فقط جوانا باشن و دخترکا باشن و دخترکای زیبا باشن نه در این بلاگری ما همه در کارن زنده باشی خدا نگهبان بابای بلاگری ما زنده باش خدا نگهبان باشه چی گفتنی هستم بای شرمرد وطن خدا نگهبان باشه ما هرچند پشت اکران صحبتو میکردیم امروز نصیب بوده که وا خوردیم جدا ما احسن میگم به برادر که نوروش بسیار تماشا کنیم بسیار نوروی تربیوی نوارهایی که بعضی کمیترها می نویسن که شما آخه این هنرمند است این خواندگی است هنرمند هستی ما مثال دهقان هستیم یک کسی دیگه یک وای کار دیگه شما هر چی میگم این گرچنده که همین وای میکنه نوارهایی میکنه همش تربیتی است همش یک مرام و مقصد داره همش یک
тарзи ватандӯстия тарзи мисол ҷавонро ба як роҳи рост вале мегӯем ҳидоят о як сабаб мешавад як ҷавона мисол насиҳат мекунӣ ки ба роҳи рост ин роҳ бачам нотуғрия ин роҳ туғрия зинда ва сарбаланд бошем мо якумин бор вохӯрдем қати дӯстмуроҷон ҳоҷи дӯстмуроҷон мо суҳбатҳо карданем ман барои чӣ мегам бобо я шавқи я завқи дил дорад ки оиди ватан оиди пешравӣ оиди ҷавоно оиди гулгулшукуфонӣ ҳамин диёри сабзу хӯрамон мо суханҳо карданем зинда ва сарбаланд бобоҷон ман худат мара гуфта ки пеши падарам мебарам та шинос мекунам иншоалло пеши падарат ягон вақти дига худо насиб кана мерем ҳозир ман худат як ҷо мебарам ки ҷои фарҳангӣ фароғатӣ театр мебарам ки ҳама устодоро бибинию ҳаловат бибарем ман устода ҷои фарҳангию фароғатӣ мебарам як ҷоя пайгири мо бошед мерем мебинем ва бобо касе ки дар комментария чизе менависа парво нака ӯ марда ки бузург беҳуда нагуфта ки ҳама бор аст бар дӯши ҳунарманд касе бар беҳунар коре надорад зинда бошед мерем тамошо кунем хулосаи гап бачаҳо бобои ака гапша негуфта натонистем як бор пеши падари ҳами бобои блогермон омадем як ҷоя медороем мебинем пири кора боборо мебинем бо бобои блогермона бобомон гуфт ки бобо калонмон оташ як ҷоя мерем падар зинда бош бародарои азиз як гаптон мегӯм то ба чашм набине хулосатона набурӣ бовар мекунед ай омадагӣ май хандидана ҳам ҷоғам даркард ҳам дилам сӯз шид бовар мекунед ин бобои блогер як худо шухна буда оташ ҳам шухна мега ина бир ман қати отам ошноюм бо оташ мекардам мега ки не ошно нести то таи мегуфти сатари бобои блогер ин як ҷоя мерем ай пеш суҳбат мекунем ина бисмиллаҳи раҳмони раҳим ина бародарои азиз бобои блогермон қати падарашу модараш бестем хесюмка кунам як дақиқа пири кора ассалому алайкум нағзи ани падари бобои блогер ин ака бобомон мешав ани бобои блогер худуш зинда боше анами очаш айочаш медоне чанқа калона майдай 18 сола айочаш майда будаги 18 сола ина ҳози айдай очаш индем ки да 18 солаги тавлид кард ина да 18 солаги мана тавлид ана бо ки мана пурсе ина худат чӣ хели мен ҳамин компютер 14 сола гирифтагиам ина диде ина бародар 3 сол истодем баъд ҳамин блогер шид ина баъд блогер шида ҳамин 14 солаги нагӯ ки охир статья дора ин او وقتا نبودی خیلی گپم تا حقیقتی میزدن نمیگرتی کی تو 18 سالش اجداد کردی انا اینجا یک کاری که همین بچه‌ای من همین بچه‌ام بگو میشم اکشم بگو میشم اینا ایروز اینا خدا خلق کرد یگان کاری به معنی یگان چی به معنی کردگی تو همین اینا اومدگی کارو همه ساعت پاییز این دنیا قیامت خرساندم همه پرداندم خرساندم خیر گفتی من با این بچه کلوم ای خرساندم ای آیلم خرساندم گفتی اون مرده که در دنیا حاضر همین لوبای پدرم برم بپرس یک کمبودی میگم من ایگان فرزندم کمبودی دیدگی نیستم ای همش خرساندم با همین بچه کلوم ای دولی دنیا خدا همش به مراد و مقصد برسونه پروردگارم خدایا که ما رو دولتدار که این دنیا و قیامت آباد که تمام پروردگار رنگ ما هم دولتدار کنه الله اکبر هزار رحمت اینا خوش به حالات یکی از آیله های نمونوی یکی از آیله های خوشبخت‌ترین تاجیکستان یکی از آیله هایی که میگه هر سحر رو بگه اول دعای پدر و مادر من میگیرم با کاردا میرم خوش به حالات خوب آدم خداداد بوده که تو این وقت پدر و مادر در بالای سر میگه بی دولتان کسی است که پدر ندارد بی دولتان کسی است که مادر ندارد تو یک دولت داری که این دنیا و دنیا ان شاء الله که هر سره که دعا میگرفته باشید 7 داری بیش برای خودت هویت بابای بلوگر میگن که همین تو میگن بابای بلوگر گپی پدرش نگرفته اگه هر پدر گپ نمیزنه که ما گپی پدر من میدون نگرفت من نگرفتم گپی پدر من میدون چه نگرفتم من گفتگی که بخون من خوندگی نیستم انا میخوام من خوندگی نیستم بچه‌م بخون یگم کارگری کلونشا من خوندگی نیستم بچه‌م بخون گفت همین یک دنبلوی کلونشا من خوندگی نیستم خیلی بچه‌م اخلاً کار کنه همین گپ شد که من فقط یک عمر کار کردگیم ای همین پورینا ای ده همین مایی که من بلوگر سر کردم یا کار کم تفسیر کردم فقط گپ فقط دیدم لبریز است زنده باشی همین پاسیو بلندی زندگی فقط نخستم میگم اینا اوچا جانم اینا اوتا جانم اینا دعام بتن با پروردگار خاک بگیریم زنگ بوده الله خدایا خدا که همین چیزی که در همین دلت داری
چیزی که در دل داری فقط در راه نیکی باشه. خدای فرمان راحت بینی. این دنیا و قیامت آورد کنه پروردگار. همینجا یک کار دیگه کی همینجا همین بچه بسیار گیر کرده همین از هم بگیره. زنده باشی بابای بلاگرمون یعنی بابای بلاگرمون بابامون بابا کلانمون زنده باشید پروردگار ما بچه‌هامون همه بچه‌های خوبه. زنده باشی. بچه کلینیم همه جداش کردم به خدا تا گفتی همو که اینمی اوستالا نتش میکردم. اینا. گم دو نمیکرد. فهمیدی؟ همه جداش کردم چه زکی به خونه‌ش میخرد اول ماشین داشت ماشین کلونی چی داشت به سوار اول همه ماشینش خطی می آورد همه چیز چوره من میداد و بعد به خونه‌ش میگذاشت میرفت. بچه‌ها مزدار باشه همش بچه‌های خوبه. بچه‌های گنده نیستن. بچه‌های گنده باشن همه مصفه در حیات گشته است جامگیش به همه زندگیش میخره. زنده باش. جامگی گوش کنه شما. من 80 گذشتم اکنون. همین بسیار ملها را سوال دادم. فهمیدی؟ 1006 بچه در یک نیمه یک بار جامگیشون میرسن. جامگی زندگی دارم به زندگی. همین ایرود پنجشنبه بیچاره میارم. همش میارم. تمام چیز دیگه میارم. آخه میخرم پگه بعد سرم خیلی بکنم نکنه. خدا داد آدم بده شما ما اینا. جامگی با زندگیم کنه بخرم آخه بعد سرم هیچ فایده پدر ترامت همین خدا همین خدا میته. خوش بالتون زنده باشه. 1000 رحمت از یک دقیقه بیاکم. اینا با قدرت خدا خیلی اویلا کم در کم در تاجیکستانی ما. اینا عبرت بگیرن اینم خیلی اویلا خوش به حالت ما خطر چندین آدم ها رو میدونن که به نظری با چشمی خیلی قبیه نگاه میکنن این خیلی فکر نکنین. با میگم که شنیدن که بود مونند دیدن وقتی که ما اومدم با چشمم دیدم این مهمان نوازی این خوشحالی این خرسندی این پیرو کامپی را دیدم این اکو دادراش با به حساب اکو رو من نخواستم بنوار بگیرم. زنده باشی تو بابای بلاگری در حقیقت بابای بلاگر بگنی را این خیلی بابای بلاگر نه بابای همه بلاگرایی انا اکو پدری همه بلاگرها بابا اینا پدری بلاگرها بابای بلاگرها اینا اکای همه بلاگرها خدا زنده باشه سربلند باشه خدا نگهبان تو انشالله که با برنامه نو و نو ای بابای بلاگر انتظار باشه برای شما زنده باشه.